صبر مان مراد اهو آهي ته انسان ڪلي طور تي پنهنجو پاڻ کي الله جي رضا جي سامهون پيش ڪري ڇڏي. صبر ڪرڻ وارا ڪير آهن؟ الذين اذا اصابتهم مصيبه جڏهن به انهن کي مصيبت پهچي، قالوا انا لله وانا اليه راجعون اهي اڳيان چون ته هي اسين آهيون ئي الله جا، اسان کي الله ڏانهن ئي موٽڻو آهي. پاڻ ڪن فرمايو اهي ٻه آواز ئي آهن، خوشي جي ٽيم تي موسيقي ڪرڻ ۽ مصيبت جي ٽيم تي واويلا ڪرڻ. پاڻ فرمائين ته انهي واويلن تي، انهي واويلا ڪرڻ وارن تي الله جي لعنت آ. شريعت جي روشني ۾ صبر مان ڇا مراد آهي؟ صبر مان مراد اهو آهي ته انسان ڪلي طور تي پنهنجو پاڻ کي الله جي رضا جي سامهون پيش ڪري ڇڏي، پوء انهي ۾ ڪا به تڪليف، تنگي، پريشاني اچي ٿي ته ان تي صبر اهو ڪري جو خوشي سان ان فيصلي تي راضي رهي. صبر جي ڊيفينيشن يا صابرين ڪير آهن ان جي الله تعالي جيڪا وضاحت ڪئي سوره بقره ۾ آيت نمبر 155 156 ۾ الله تعالي فرمائي ٿو وبشر الصابرين نبي ڪريم صلي الله عليه وسلم مخاطب آ توهان صبر ڪرڻ وارن کي خوشخبري ڏيو. صبر ڪرڻ وارا ڪير آهن؟ الذين اذا اصابتهم مصيبه جڏهن به انهن کي مصيبت پهچي، قالوا انا لله وانا اليه راجعون اهي اڳيان چون ته هي اسين آهيون ئي الله جا، اسان کي الله ڏانهن ئي موٽڻو آهي ته معنيٰ هنن کي ڪنهن به تنگي، تڪليف، پريشاني، مصيبت اچي ٿي ته هو پنهنجي رب کي ياد ڪندا، هو چوندا هي تڪليف ته ڪا به ڳالهه ڪانهي، هي جان جيڪا سا به الله جي آهي ته معنيٰ الله جي طرفان هر ايندڙ تڪليف پريشاني کي خوش ٿيڻ ۽ الله جي رضا جو طالب رهڻ ان شيء جو نالو صبر آهي. نبي ڪريم عليه الصلوة والسلام جن ته ان شيء جي ايڏي مديني مڪي ۾ صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي ايڏي سهڻي تعليم ڏني هئي هو اهڙا ته سهڻا صابر ۽ شاڪر ماڻهو هئا جو يقين ڄاڻو ڪتب احاديث ۾ پڙهون ٿا ڏکن تڪليفن ۽ پريشانين تي اهي ماڻهو روئڻ کي به بي صبري تصور ڪندا ڏسون ته اسان جي سردار ڪهڙو سبق ڏنو آهي. نبي ڪريم عليه الصلوة والسلام امت کي صبر جي ڇا ڊيفينيشن ڏني آهي. هاڻي بخاري شريف جي اندر ڪتاب الجنائز ۾ هڪڙو باب آهي، باب قوله صلي الله عليه وسلم يعذب الميت ببڪاء اهله. امام صاحب وري اتي حديث آندي آهي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جو هڪڙو ڏوهٽو بچپن ۾ فوت ٿي ويو. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن جي هٿ ۾ ان جو جنازو هجي ۽ نبي ڪريم عليه السلام جن جي اکين ۾ ڳوڙها اچي ويا. سامهون جيڪو صحابي سڳورو هيو ان جي نبي ڪريم عليه الصلوة والسلام جي اکين مان وهندڙ ڳوڙها ڏٺا، چئي ٿو ما هذه يا رسول الله صلي الله عليه وسلم معنيٰ هو تعجب مان پيو الله جا رسول ڇا توهان به رويو پيا؟ معنيٰ ته هو روئڻ کي به سمجهن پيا ته صبر ايترو ڪرڻ گهرجي جو روئجي به نه ته نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو هذه رحمة هي رحمت آ، هي دلين ۾ هڪڙو درد آ، جنهن کي انسان برداشت ڪونه ٿو ڪري سگهي، جنهن جي نتيجي ۾ اکين مان لڙڪ ڪري پوندا ۽ اکين جو لڙڪ ڪرڻ اها بي صبري ڪانهي ڪا. ۽ ساڳي جاء تي صحيح بخاري ۾ ڪتاب الجنائز ۾ هڪڙو ٻيو باب آهي، باب قوله صلي الله عليه وسلم انا بفراقک لمحزونون سيم اهڙي حديث نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو انتهائي پيارو ٻچڙو جڏهن ابراهيم فوت ٿي ويو ته پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن جي اکين ۾ ڳوڙها اچي ويا. هاڻ صحابي سڳورا ڏسو نه صحابه جي ڪهڙي تربيت ڪيل آ. نبي ڪريم عليه الصلوة والسلام انهن کي ڪهڙو صبر جو گس سيکاريو هي، ڪيڏي انهن جي اندر حوصلي، همت ۽ برداشت واري جيڪو سو قوت پيدا ڪئي هي. صحابي سڳوري پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن کي جيڏي مهل روئندو ڏٺو، عرض ڪري ٿو، انت يا رسول الله صلي الله عليه وسلم، الله جا رسول ڇا توهان به رويو پيا؟ ته هاڻي ڏسو ته پوء پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته هذه رحمة، هي رحمت آ، پر هن ٽيم تي به آئون الله جي رضا تي راضي آهيان. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن سيدنا ابراهيم جي چهري ڏي ڏٺو ۽ پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا انا بفراقک لمحزونون يا ابراهيم ابراهيم تون ويو آن تنهنجي فراق ۾ اسين ڏاڍا غمگين آهيون پر اڳيان فرمائن ٿا ولا نقول الا ما يرضي ربنا پر ابراهيم اسين پوء به ان جاء تي اهي ئي جملا چونداسين جنهن مان اسان جو رب راضي ٿي پئي. هاڻ ڏسو نه قرآني آيت ان احاديث کي سامهون رکو ته صبر ان کي چئبو انسان الله جي هر فيصلي کي خوشي سان اکين تي رکي بردبار ٿي بيهي حتيٰ ڪه روئڻ کي به دين چئي ٿو ته روئڻ جي معاملي ۾ به محتاط رهو محدود حد تائين روئڻ جي اجازت آهي. ته اهو هيو اصل صبر جنهن کي نبي ڪريم عليه الصلوة والسلام جن صبر قرار ڏنو آهي يا جنهن صبر جي تعليم الله تعالي قرآن ۾ ڏني آهي دعا ڪيون ته الله تعالي اسان کي اهو صبر عطا فرمائي. آمين آمين بارڪ الله فيڪم شيخ. شيخ نوحا ماتم ۽ عزادار جي ڇا حيثيت آهي شيخ توهان کي. ها اهو ته سمجهو جي جيڪا مون توهان کي صبر جي بحث ڏسي اهو سمورو ان جي معاملو ابتڙ آهي. هاڻ نوحا ڇا آهن، ماتم ڇا آهي جيڪو اسان جي معاشري ۾ عام طور تي ٿئي ٿو، سمجهو روئڻ جون اڇگارون، پار، ڪپڙا ڦاڙڻ، سينا ڪٽڻ. هاڻي نبي ڪريم عليه السلام جي جيڪڏهن پاڪيزه ذات ڏي موٽون ته حديث ڪتاب مسند البزار ۾ سيدنا انس بن مالڪ رضي الله تعالٰي عنه جن جي احاديث ۾ هڪڙي حديث اچي ٿي، پاڻ ڪريم عليه السلام فرمائن ٿا، ٻه هڪڙا اهڙا آواز آهن، ملعونان في الدنيا والآخرة، الله انهن تي دنيا ۾ به لعنت ڪئي آهي، الله انهن تي آخرت ۾ به لعنت ڪئي آهي. پاڻ ڪريم فرمايو اهي ٻه آواز هي آهن، خوشي جي ٽيم تي موسيقي ڪرڻ ۽ مصيبت جي ٽيم تي واويلا ڪرڻ. پاڻ فرمائن ته انهي واويلن تي، انهي واويلا ڪرڻ وارن تي الله جي لعنت آ. بلڪه وڏي آواز ۾ روئڻ کي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن ڪيڏي سخت ڪلمات سان منع فرمايو آهي. حديث ڪتاب صحيح بخاري ۾ ڪتاب الجنائز ۾ هڪڙو باب آهي، باب قول الرجل للمرأة اتقي الله واصبري. اتي حديث آهي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن هڪڙي صحابيه کي ٿورو وڏي آواز ۾ روئيندي ڏٺو ته اها پنهنجي پٽ جي وڇوڙي ۾ ان جي قبر تي روئي پئي ته پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن پري کان سڏ ڪري فرمائيندا اتق الله او الله جي ٻانهي الله کان ڊڄ واصبري هي اسان جي سردار جو ڏنل سبق آهي ته وڏي آواز ۾ ڪير روئي پيو پاڻ فرمائيندا خبردار ان شيء جي به اجازت ڪانهي ڪا بلڪه اجازت ته ڇا نبي ڪريم صلي الله عليه وسلم جن ڏسو ڪهڙا الفاظ ارشاد فرمايا صحيح بخاري جي اندر ڪتاب الجنائز جي اندر باب قول صلي الله عليه وسلم ليس منا من ضرب الخدود اتي امام صاحب حديث مبارڪ آندي پاڻ ڪن فرمائن ته ليس منا من ضرب الخدود جيڪو ماڻهو مصيبت تڪليف ۽ پريشاني جي ٽيم تي پنهنجي چهرا چهري تي هٿ هڻي ٿو بي صبري جو مظاهرو ڪري ٿو ان جي لاء ايڏي وڏي سخت وعيد آ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو اهو اسان جي امت ۾ ئي ڪونهي وشق الجيوب، جيڪو پنهنجا ڪپڙا ڦاڙي ڪري پنهنجي ڏک جو اظهار ٿو ڪري، صبر جي معاملي کي ڇڏي ڪري واٽ وٺي ٿو، پاڻ فرمايو خبردار اهو منهنجي امت ۾ ئي ڪونهي. ودعا بدعوي الجاهليه، جيڪو ماڻهو جاهليت جا ڪلمات چئي، بي صبري وارا ڪلمات چئي، اهو ماڻهو انهي ڪلمات جي نتيجي ۾ نه سمجهي ته آئون ڪو ڪنهن سان محبت جو اظهار پيو ڪيان، چا آئون هي سٺو ڀلو ڪم پيو ڪيان. دنيا ان کي ڪيتري به سهڻي لفظن ۾ ياد ڪري، پر رحمت للعالمين جا ڪلمات اهي آهن ته اهو ماڻهو اهي ڪم ڪرڻ کان بعد به مسلمان ئي نٿو رهي. نبي ڪريم عليه الصلوة والسلام سان جيڪي ان جي نسبت آ اها نسبت ئي نٿي رهي. خلاصه ڪلام اهو ته اسان جو سڄو سمورو دين صبر، بردباري انهن شين تي بيٺل آهي. هي ماتم، هي بي صبري يا اسان جي معاشري ۾ جيڪو ڪجهه ٿئي ٿو. ٻن منٽن جي لاء توهان ڏسو ڇا ٿو ٿئي. محرم الحرام ايندو آ ته ڪافي ماڻهو توهان کي ملندا پيرن ۾ چپل ڪونهن، ڪارا ڪپڙا پائيندا ۽ ان کان پوء ڏسو مجلسن ۾ واويلا، روئڻ، ڪٽڻ. اسلام ته اسلام آ توهان پوري بائبل پڙهو عيسائين جي مذهب ۾ اها شيء ڪانهي ڪا يهودي توهان کي اهي ڪندي نظر ڪونه ايندا بلڪه آئون ته سمجهان ٿو دنيا پوري ۾ مسلم غير مسلم ڪو اهڙو مذهب ڪونهي جنهن ۾ اهي ڪم عبادت ڪري تصور ڪيا وڃن کٽون اونڌيون ڪري ڇڏڻ پير اگهاڙا ڪري ڇڏڻ ۽ تمام تر معاملا هي هڪڙو اڻ وڻندڙ ڪم آهي جنهن کي اسلام ته ڇا پر دنيا جو ڪو به مهذب نظريو ان کي بهتر ڪونه ٿو چئي جڏهن ته دنيا جا سڀ کان عظيم صابر انسان محمد رسول الله صلي الله عليه وسلم اسان کي اها تعليم ڪن ٿا ته الله جي فيصلن تي راضي رهو ۽ صبر کان ڪم وٺو قطعاً طور تي اها بي صبري ته ان کي سياڻپ ٿا سمجهو ڪافي ماڻهو آهن جيڪي ان شين کي نيڪي ٿا سمجهن اجر ٿا سمجهن ثواب ٿا سمجهن توهان ڏسو ته ڪيترا نبي سڳورا شهيد ٿيا ڪڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم انهن تي ماتم ڪئي يا ڪافي ساريون جنگون ٿيون پاڻ ڪريم جو چاچو حمزه شهيد ٿيو آهي ويجها ويجها عزيز شهيد ٿيا آهن جيڪڏهن اها شيء نيڪي آهي ڪڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم جن اهو عمل ڪيو ڏسو سيدنا علي رضي الله تعالٰي جن جي ڪيڏي هڪڙي دردمندانه شهادت ٿي آهي ڪوفي جي جامع مسجد ۾ خاندان ۾ ڏسو ڪنهن ماتم ڪئي آهي خود سيدنا حسين رضي الله تعالٰي عنه سيدنا حسن رضي الله تعالٰي عنه ڪنهن ڪئي آهي جيڪڏهن سيدنا حسن جي شهادت ٿي آهي ته ڪنهن ڪئي آهي سيدنا حسين رضي الله تعالٰي جن جي شهادت ٿي آهي ڏسو نه جيڪڏهن ڪوڙا قصا ۽ ٻٽاڪن تي بنياد رکجي پوء ته سڀ شيء صحيح آهي پر جيڪڏهن مسند ڪتب ۽ باسند صحيحه توهان روايتون ڳوليو ته اهو انداز نه قرآن کان نه حديث کان نه صحابه کان نه اهل بيت کان نه 11 امامن کان ڪنهن کان به اها شيء ثابت ڪانهي ڪا ته ان سڀني ڳالهين جو خلاصو اهو ته دين صبر جو نالو آهي اهي جيڪي به شيون آهن بي صبري واريون اهي بي ديني آهن انهن کان بچڻ گهرجي انسان اگر اهو عمل ڪري ٿو ته الله کان ڊڄي الله جي شريعت موجب ان ڪم ڪرڻ کان پوء انسان الله سان لاتعلق آ ۽ نبي ڪريم عليه الصلوة والسلام سان لاتعلق آ الله پاڪ اسان کي حقائق ڄاڻي ڪري نبي ڪريم عليه الصلوة والسلام جي تعليم موجب ديگر انبياء جي تعليم موجب اصحاب اولياء ۽ اهل بيت اطهار جي تعليم موجب صبر ڪرڻ جي توفيق عطا فرمائي. آمين بارڪ الله فيڪم شيخ صاحب. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.